السلام علیکم، کیا حال ہے دوستو بھراؤ؟ امید کرینداں سب ٹھیک ہوسو۔ میں ہاں تہاݙا بھرا محمد سلمان۔ اڄ میں تہاکوں ولاگ ݙکھلیندا پیاں۔ اے ݙیکھو سامݨے، اے ٹیشن ہے ریل گݙیاں دا سعودی عرب وچ۔ اے وݙی وݙی سوہݨی سوہݨی عمارت بݨدی پئی ہے۔ ݙیکھ گھنو، اے ایہا عمارت ہے وے، کوئی 20، 25 دور ہوسی۔ اے جبل احد دی پہاڑی پئی ہے سامݨے۔ تے اساں ہݨ اتے چڑھے ودے ہیں پل دے اتے، تلوں ٻیا روڈ نکلدا پئے ہے۔ تے سامݨے جبل احد دی پہاڑی ہے۔ گݙیاں شݙیاں ویندیاں پئن۔ اگر دوستاں بھراواں کوں ویڈیو اچھی لڳی ہووے تاں سبسکرائب کریسو، جیڑھی نویں ویڈیو اپلوڈ کریسوں تاں تہاݙے تک آ ونڄے۔